الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله العظيم. محترم دوستو، اللہ رب العزت کی اچوب کرم نے احسان نے اللہ رب العزت نا ایکوئی بند مقبو جمعہ کی نماز ادا توننگائی کی دمکتا مہا کی یامنا سینگ لبا یم مسجد پلہن برے مسیبو اللہ نا عوام بتاکتا قبول توبی بوئی سنو لمحوری ببن سمت خرس سدسو اللہ رب العزت نا ایکوئی بند مقبو نماز متمنگا جماعت کے ساتھ تا سون بغم بگی توفیق بھی نبی بوشن. محترم دوستو، نسی تان ترک ستمبر کی ادوگا عربک کی کیلنڈر کی حساب تا نسی کی تاریخ سے ربیع الاول کی انیسو بنے ربیع الاول کی انیسو بنے محرم سکی تھا سے سمتک مغل لیبا تھا سفر سیگی متان دسو نبی نہیدور امبا حدیث کھارا لے سیگی متون دا لائبت تھا سے محترم دوستو ربیع الاول نے سیگی تھا سے دنے با حضور صلی اللہ علیہ وسلم دنیا دا تشریف آوری ہوئی دی بسی ادو نبی علیہ السلام سے دنیا دا لائب سی کرم با متم دنو کرم با تاریخ نو سیدی کوئی میں صاحب کوئی نہیں نکھنگے ادو علماء کی مسجد اختلاف نہیں ہے تسنگ نمک کیوں ہے نا میں صاحب کوئی امام دا کوئی نا واہی بھائی مسجدی کوئی کی دی حمد نتے ادوبو میں صاحب نا تھموئی سینگا مائک سی پائے رگا انگون دا پیجل لے ادوی تارگا دی سبق تہن بگی نیت تنے بائی نا تھمی مسجدی کے امتنتے ایگی اسوئی با اران با کیا یاو رگا سو میں صاحب اما مانگ دا لئی ربنی نا سوئی چوئی دا نمکی چم تھورک پیے گنی کھل لگا نہیں با اینا پھمی بسی نت تبتار گا دی خدا جی قسم مسجد منوں دا نی پھمی بسی قسم چارا گا ہائی رگا سو حانیس اوئی روئی ایکوئی جرات تا ہوئی انگون دا حمد لئی دے ادونا محترم زگو دوستو نبی علیہ السلام دنیا سے دا لاغ لبسی انگک با مکھل امگی کھلاک دنے جب نبی سینا لعب متنگ دو دنے با دین سے مکمل ہوئی رہنا تھرک ہے بسی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا نبی سینا لعب متنگ دنے با دین مکمل ہوئی رہی بسی نبی دنے با دنیا پن مکی نبی پن مقصود لوئی رہی بسی سیگی متنگ دا نبی اما بولا اروئی دا بنے سیگی مثال اما بزرگ اچوبا مولانا حضرات سن چی نپیری بسی کرینو ہے مطلب دا جب پرغام اما توگی نا کھل لبا ادوی تارگا دی پرغام سیدہ سرک یا غدوری بسی اچوبا مولانا حضرت اما نے محاق سے صدارت کی پھم لانگ دا لنکشن غدوری بنے با محاق سے جب تک کی لاغ تریف ہوبا اور لئی ریبا عوام الناس میں ہم سنگ چی خمجن بنے با تازن بنے نات سون بخرا قیرات سون بخرا ام بخرا ادو کی متنگ ادو دا جب ادوگم لبا اچوب صدارت مجلس سی کی اچوب مسک سی لاپا متم دا مانا سلمبا ناتو سلیب کرے قیراتو سلیب کرے ادھر ادھر دلائی رمبا می پن مکتو لیب کرے کلابنا انسل لگا نبیگی انسل لگا سایگی صدارت نا حیری با وپندو کی میں کئی دو انسل لیبا اسمنا دنیا سی ادم دا وجود تا پرک پسی نبی علیہ السلام کی صدقائی تو فیل دگی نے وہ محترم اس کو دوستو ادھو جب نبی سی نا دنیا دا لعب متنگ دگی دی نبی کی ذریعہ دگی اللہ نے اعلان دا ہن بنے با حدیث پاک کی ادھو گم لبا سی اروئی بے نبی نی
ꯑꯩꯒꯤ ꯅꯈꯣꯏꯁꯤ ꯃꯥꯏ ꯄꯥꯛꯀꯦ ꯍꯥꯏꯕ ꯇꯥꯔꯕ ꯑꯗꯨ ꯑꯣꯏꯇꯥꯔꯒꯗꯤ ꯃꯥꯒꯤ ꯃꯇꯨꯡ ꯁꯨꯡꯁꯣꯏ ꯁꯣꯏꯗꯅꯃꯛꯀꯤ ꯏꯟꯗꯕ ꯌꯥꯗ꯭ꯔꯦ ꯑꯗꯨꯒ ꯀꯔꯤꯒꯨꯝꯕ ꯃꯥꯒꯤ ꯃꯇꯨꯡ ꯏꯟꯗ꯭ꯔꯕ ꯑꯗꯨ ꯑꯣꯏꯇꯥꯔꯒꯗꯤ ꯅꯈꯣꯏ ꯑꯃꯐꯥꯎꯕ ꯃꯥꯏ ꯄꯥꯛꯑꯣꯏ ꯍꯥꯏꯕꯁꯤ ꯅꯕꯤ ꯑꯗꯨꯅꯕꯨ मोहतरम दोस्तों जितना पूरी दुनिया से लैरिब हर एक इंसान खुदिंगमक असी हर एक इंसान खुदिंगमक असी चाहे मुसलमान ओइगेरा चाहे हिंदू ओइगेरा चाहे सिख ईसाई यहूदू नसारा सि लोइनमक से नबी की फॉलोअर ओइबा दरकार ओइबा नबी बु याबा दरकार ओइबा जब मखोइदा अल्लाह न कुरान अतोप कुरान के अतोपदा हजरत ईसा अलैहि सलातो सलाम द इंजिल नाजिल तौरकेबा अदुगुम लब तौरात नाजिल तौरकेबा अदुगुम लब सेंग लब अल्लाह के लिरिक नाजिल तौरखरगसु जब नबी से लाबनिना अरोइबा नबी ओइगदौरिबनिना नबी द हर हाल द ईमान पुरक्पा हाइबसे सि शर्त ओइरबनिना जो इंसान नखोइदा अदुगुम लब अल्लाह की मैकेदे के लिरिक थाथरागसु नबी दे ईमान पुरक्तरगदी नखोइ की ईमान मुकम्मल ओइदे अदुगा जब इखोइना मुसलमान ओइरबा मतुंगदसु इखोइना अरोइबा नबी सिदा थाजद्रबा ईमान पुरक्तरबा अदु तारगदी इखोइसु मुसलमान ओइदे से अल्लाह ना सिने वो मोहतरम बुजुर्ग दोस्तों नबी अलैहि सलातो सलाम कुरान की मनुंदा जब भी अल्लाह ने ममिंग लोगो मतमदने जब भी अल्लाह ने ममिंग लोगो मतमदा नबी की ममिंग सोई सोई दर मकी अल्लाह ने यहवल्ले अदुना जब मेराज की मौका तंजासी ते सब मतमदा मोहतरम बुजुर्ग दोस्तों अल्लाह अमसुंग अखोइगे रसूल का फेस टू फेस वही सानबगी मौका ने फंग्रिबस सिकना अमफुद फंगिब नत्ते सिगी मर्तबा सिकना अमफुद फंगिब नत्तेबा जब नबी सिना मेराज की में कई चत मतम सिदा भाई अदुगुम लब बैतुल मुकद्दस हरि मफम सिदा नमाज रकात अनी सोलेबा सिगी नमाज रकात अनी से सिगी इबादत से क़यामत होरपदैना दुनिया होरपदैना ngasi फोबदा कना अमु फोबना अदा तौद्री अदुगा क़यामत बरपा ओइरकदौरबा दुनिया लोइदौर फोबसिदा कना अमु फोबना सिगे अमल इबादत से तौबा ngमरोइदबा अदुगुम लबा इबादत की शरफ अखोइगी नबी दनेबा फंग्रेबसी जब बैतुल मुकद्दस सिदा नबी पुन्नमकी इमाम ओइखिबा नबी सि करंबा अखोइना खोइगी नबी अलैहि सलातो सलाम नेबा सिदगी नेबा इमामुल अंबिया ओइखि फंग्रेबसी मतलब दोस्तों सिगे अमल इबादत से कना अमु फोबदा शरफ फंगिबा नत्ते सीता नत्तना नबी इखोइगी नबी की मकाम मर्तबा ngasi देना पुंची चुप बयान तौबा कना अमु फोबना लोइबा ngमोय बास अस हुजूर खुदा किस्सा मुख्तसर जो उर्दू की एक प्रभाव मसा मती अमखतन हर एक इंसान खुदिमकना सिगी वही से इरम तब अमु फोबा याव नत्ते कना अमु फोबना ngम नत्ते नबी की शान अमुसु नबी की मर्तबा द इब जब नबी सिना मेहराज तगी हजरत जिब्राइल का लोइना रगसत मतम द सिदरतुल मुंतहा सिदा हायरी बनेबा हजरत जिब्राइल सिना आइगी मफम द सिदगी लोइरी सिना नंग हौबदगी लाकबा ने यौति मुचत कदबरे हायरी मेबा मान हायरी बनेबा करिगुंबा अइना सिगी मफम सिदे सुंदा खके समलांग अम्मा खक्तंग खोंग थंजनबा अदुइ तारगदे आइगी हक्चांग पुन्नमक से लोइनमक चतेगा राक कोइ खरगदने हायरी मेबा हजरत जिब्राइल अलैहि सलातो सलाम अदुगा सिगी मतुंगदगी चंगी में हजरत मूसा अलैहि सलातो सलाम की जमाना दा जब हजरत मूसा ने हायरी बसे अल्लाह दा नाक से आई येंग जगे हाय बने नाक से आई अमते उनिंग येंग हाय बने अल्लाह ने हायरी बसे लन तारानी नंग कैदुंग द उबंगा मोय आई से उबंगा मुसिने हजरत मूसा जलीलुल कद्र महागना जित्ता वेबा आई उगनी सिनेबा अल्लाह ने हायरी बसे हदीस तो की मफहूम दा आई तजल्ली अमा खक्तन था थरके नंग सिगी से उब फंगबा दो तारग नंग आई उब ngमनी सिने अदुगी तजल्ली मचित तो पित तो था थरक मतम दनेबा वखर्र मूसा साइqa हजरत मूसा से बेहोश होइखिरि बस वान था हजरत मूसा वान सुन्नख की तजल्ली मरिकम खक्तन उब मतम दनेबा हजरत मूसा अलैहि सलातो सलाम सिना वान थखरि बसे अदुग अदुगुम लबा चिंग अदु अदुगी दनेबा रेजा रेजा होइखिरि बसे
چنگ دو ریزا جہاں تجلی تھا کرکو چنگ دو ریزا ریزا ہوئی خریبنے با سیگی اثر سی کرینو ہے بنتم حضرت موسیٰ سن افاقہ لعب متون دا ماگی ممت تگی ادھگم لبا منگانا ماتو نگا لگے با سیگی ممت سینا قیام نا نگان بگی ہے بنتم دا سینٹیمیٹر قیانو لابنا کچین چی چین بسی ہوئی ہے رمنے با مہا کی حضرت موسیٰ کی نپی سی سینا نومو نمت اما کرینو ماگی حضرت موسیٰ سے ادھم متم چپ دا پٹی ماگی ممت سی دا پنجل لگا تھمے با نپی سینا کری گینو مہا متم چپ دا ماگی ممت سیدہ پٹی پر لگا تھا مسی کرینو نے اینگے نا مخد سن ہائی تھا متم سیدہ حضرت موسیٰ کی ممت تگی ادھگم لبا منگان دو تھوک پدنا ماگی ممت پھوگو تھکری میں با حضرت موسیٰ کی نپی سی کی اسائی کی منگان تجلی مسجد تو کی اثر نے با محترم زکو دوستو ادھو کی متم دو دا سن حضرت موسیٰ نے با ادھو نبی علیہ السلام میراث کی موقع سیدہ سدرت المنتہا دے کی حضرت جبرائیل دی نقند دلی ہورے کریگی ماگی مقام لوئی کھرے ادو کی تجلی میام سنگ دو ایکھوئی کی نبی علیہ السلام کی حبات سیدنے بلوئی نمک حضب ہوئی کھرے بسی ایکھوئی کی نبی کی مقام و مرتبہ سی ادو کا ہو بہو فیس تو فیس وری سانری میں با ادو کی مطم دو دسی کی پوسک سے سو اللہ نبی علیہ السلام دا سن رکھنے بلے با اے نبی جی نسی این نوان دا سن نگدوری با پوسک سے حدیث کی مفہوم نے سی کی پوسک سے نسی پھو دا نبی ام پھو دا سن خدری ایگی ساتا ایگی مینگ سننا کی ادبو متم دگی متنگینا ایگی مینگ سے لوئی نمک اوٹھوکی نسینا وندہ سننا گے ایگی مینگا ننگی مینگا چپ مانانا قیامت پھوبا کنا گم مسک اما پھوبا نا ننگی گا ایگی گا مینگ سے اما پھوبا نا تو خائی تاہن بنگم ہوئی حیری بنے لا الہ الا اللہ محمد رسول اللہ نا جب اللہ نے سن رکھی بنو متو دے گی کنا گم مسلمان امنا لا الہ الا اللہ سن محمد رسول اللہ سن ربا ادوی تارگا دماغی ایمان مکمل ہوئی دے با لا الہ الا اللہ دا عمل تو ربا ادوگا محمد رسول اللہ دا عمل سکتو تو ربا ادوی تارگا دی محاق سی دنیا دا مائی تھی با مسک امنے با محاق کی ایمان مپون پھار روئی دا بنے با محاق سی اہل سنت والجماعت تے گی بالکل خارس ہوئی ردا بنے با محترم دوستو سیگی کلمہ سی نبی دا سن رکھی با ادوگا نبی نا ایکوئی دا کھنگل لیسی نا مسیگی کلمہ سی بو نخوئی تھوئی منو دا چل لبا ادوگا پنچی چپ سی لوئی نرگا لئی ربا مسیگی کلمہ سی دا عمل تو ربا ادوی تارگا دی نخوئی دنیا امسو آخرت مائی پاک کنے ہائی بنے ادو نے با قرآن گی من دا اللہ نا مفہم کا یاد ہاری بس مفہم کا یاد ہاری بس وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا مثال لئی دے فقد فاز فوزًا عظیما سیگی آرتھا سے این حلی سی ایگی خم جب ایمتونگی نا مسجدہ کی ہیرنا مائی پاک پا دنیا مساپن نا مقصدہ اما بوبلا اترائی بنے با انی مقتا آخرت دسو اما سن دنیا دسو نبی کی طریقہ دا پنچی لے لگا دنیا دا کھتا دنیا دا مائی پاک تا با آخرت تا مائی پاک پا سی سنت با بلکہ کلمہ سے نا ایک ہوئی دا پامحلی بسی دی دنیا دسو چاہے ننگی مال دولت لئی درگا سو دنیا دے گی مائی پاک اگر چپ کرنی ہے بسے سی قرآن ہم سو پاس نہیں کوئی دے کھنگل لی بنے با سی کی پیغام سے نے با نبی علیہ السلام نا پورا گلائی بسے محترم سکو دوستو سی کی پوسک سے مکنے با قرآن دہاری بسے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ بس نخوئی دے ایک انسانی شکل ہوئی نا نبی سے نخوئی ایمان دا سن نہ بنے نخوئی مخوئی کی کوپی تورو ہے بسے ہر حال دا قرآن نتائی بنے با کوپی تورو ادوی تارگا دی مائی پاک کن ہاری بنے با محترم سکو دوستو مائی پاک پا یہ قرآن دا آیات مفہوم قیات نے واللہ ری بس صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کریم مرم گنو وہ مائی کی پاک ری بس وکل وعد اللہ الحسنہ کی لقب پھنگی بسی کریم مرم گنو رضی اللہ عنہم ورضوا عن سی لقب پھنگی بسی کریم مرم گنو لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجر سی کی لقب پھنگی بسی کریم مرم گنو وہ محترم زکو دوستو مرم ام پھوبا لیرم درے مرم لیری بسی نبی سو ایک انسانی شکل نے نبی کی مرتبہ تونگال نے صحابہ ایک انسانی شکل نے صحابہ نبی کی زمانہ دل آکبے کی مرتبہ تونگال نے ادوگا مائی پاک پگی رویہ صحابہ کرام سنگسی کا تھملے بسی کرینو ہے بھی متم دا بھائی بزرگو دوستو نبی کی صفات نبی کی طریقہ سے مخوئی دے یورک کی بگی نے با ادونا نبی نا صحابہ کی صفات کی متان دہاری بسی الصحابی کن نجوم بی ایہم اقتدیتم نخوئی ادوگم لبا صحابی کوئی دی پک لبا صحابی تھا نیم لبا صحابی اما کی اتباع توربا نبی مائی پاک ہے نہیں کئی مرم گنو کری مرم گی مرم امو پھوبل ایرم درے محترم دوستو مرم مخوئی پن نمک نبی کی طریقہ دا پنسی لین بسینے
نبیگی طریقہ پنسی لینب ہائبسیدہ ایکوینا لونا کھلیب لونا کھنبگی متھو تادیبو محترم دوست جہاں نبیگی طریقہ یاودربا سکیا یاررویدبنے قرآن کی آیات امگی متنگ انسو اینگو یامنا مروعبا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی سیدھا لوجک میں عملے ہے سیدھا قرآن کی آیات سیدھا اللہ نکھا کری درکار نوبا اللہ دی بھائی اللہ دی درکار ہوئی بنت ننگ آئیگی اما سن نبی کی طریقہ دے اللو ہائی کھرگل ہوئی دے آئیگی طریقہ اما سن نبی کی طریقہ متنگ اللو نوئی مائی پا ہائی کھرگل ہوئی دے ادو دسو اما کا سیگی وحی میام ہائی کھرگل متنگ دو دسو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی اے نبی جی نہا کی امت سنگ دو ہائیو اللہ سے وہ نخوئی نا ننسی روا ادوی تارگا دی اللہ سے وہ ننسی روا ایکوئی نا کھلی دنا اللہ سے ننسی بائینا اللہ ننسی نا ہائی دنا قرآن ہاری سے ننگ ہاری با ننسی نا ہاری دو لال سنے بھاری سے ننگ اللہ ننسی ہاری سے لال مچن تھی بنی اوئی دبنگان منی سنے بھاری سے قرآن سیگی آیات سیگی متنگ نائی بسی دی کری مرم دگینو ہیپ متم دا ننگ اللہ بو ننسی ای بو ننسی نا کھلبا ادوی تارگا دی ننگی ہر رگ رگتا ننگی تھبو خودنگ مکتا ننگی طور طریقہ خودنگ مکتا نبی کی طریقہ یاو بدت نیسی کری گمبا یاود رہے دوی تارگا دی ننگ اللہ ننسی ہے بسے اوئی دبا نام بنی مچن تھی بنی سنے بھاری بسے ادوی ہاری بسے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی اے نبی جی وحایو نخوئی گی امت سنگ دا نخوئی نا کری گمبا ای سے وہ اللہ سے وہ ننسی ربا دوی تارگا دی ای گی اتباع تو ای طریقہ دا چلو والا مقتل مسلم سیگی طریقہ سکھتا نے بندائی نرسی جماعت سک کیا رہا مدرسہ دا تھوک گیا خانقاہ دا چنگ گیا بس نبی کی طریقہ سیگی زمانہ سیدھا جو سنت طریقہ دا عمل توری با مسک سیدھا ہی ہے نا چاہو بزرگ لیتا بنی خم ادو گا مسانا مساسی بزرگ نے نا کلیم توری با نبی کی طریقہ یاو در با مچن تھیرہ میں اوئی دا بنگام بن سینگ نے ہاری بسی محترم بزرگ دوستو میں صاحب کوئی لئی رسینی ایگی اران بدو دی میں صاحب نا ہورین چپ تھوک چرا آنی انشاءاللہ ادو کی متنگی نا ایگی اساسو اصلاح تو جگے با ادو دا اینا ہیننگی سی نب ایو متمسلو ایرے اینا ہیننگی سی دی اتی کریم تگی نتے بھائی رضی اللہ عنہم وردو انگی لقب پھنگری با جنتی صحابہ لوئی نمک جنتی نے نا لقب پھنگری سے نبی کی طریقہ دا پنچی لین کی بگی نے با نبی کی طریقہ دا پنچی لین بسی کرم میننو مخوئی کی حالت تا لینا لینا میون دا لینا لینا بھائی ادوگم لگا سوسائٹی دا لینا لینا نیبا بوری بستر پائے رگا کونام دا جنگل دا چت کھاگا الاللہ تا ورگا لئی روبدو نتے با بلکہ ماگی میون دا متو سندوگا مسا سندوگا کریو لیکائی سندوگا مامانا با کیا سندوگا لینا لینا پھام دا لینا لینا بزنس تونا تونا دکان تونا تونا مائی پا اوہائی بنے با سینے با نبی کی طریقہ دا ایکوئی نا تغمی بس ایکوئی دا سیگی سی کھنگ با درکار ہوئے با ادوی تارگا دی ایکوئی کی پون کن مری توری با تھبا خودی مک اسے سیگی سی لوئی نمک ثواب نے با چت بسو تم بچو چا بسو تھک بسو وری و تائی سانا با بھائی لئی با ایگی امون منونگا اتوی چا با وری سی گوئی نمک ثواب نے عمل عبادت نے با کرم متم دنو ہے متم دا بھائی نبی دی حصہ ہم نے بخیدو ام بسے نبی انانگا سمین وری و تائی سانا کے حصہ ما پوتھا ننگائی حصہ ما ادو گا بھائی عمل عبادت کے حصہ ما حصہ ہم سے نے بخیدو ای بسے سیگی متنگی نپن چلے لمی میں با اکھوئی دا سو سیگی پوسک سے مکوئی نمک لئی میں با صحابہ سو انسان کی درکار ہوئی با پن مکیاو گرمی ادو رگو سے اکھوئی دا دی سمنا کر کی نپی اما خطا نے سیگو وہ سیر بغم دے با صحابہ دا دی نپی مری مری مسا ترا ترا کن کنترا سے لے رمی میں با ادو رگو سو اللہ نمائی پا احاری میں با اکھوئی دا نپی اما لینا اکھوئی دا مائی پا کوئی لقب پھانگ دے بسی ایو اروی بدا اللہ نا اکھوئی کی دمقت سوہاری بسی والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم وردو عن نخوئی سو ادوگم نبا صحابی جو ممان دہو کی با اولون من المہاجرین والانصار مہاجر امسون انصار مخوئی کی طریقہ دا پوچھی لے لبا ادوی تارگا دی نخوئی سو رضی اللہ عنہم ورضو عنہ اللہ نے نخوئی سی یا ربنی نے اعلان توری بنی سیگی طریقہ سے سنگ نائخہ کی دمتنی لئی ربا محنت میں آمن سنچے پنکل نری کی پنچھی سے سیگی سے اللہ کے رسول کی طریقہ دا اتھو نگائی کی دمکتا تمبا درکار ہوئی حیری بنے با ادونا تمبا کھنبا درکار ہوئی بسی سیگی سے تم نگائی کی کھنگ نگائی کی دمکتا کری تو گدا بنو حیب دی ایکو لوئی نبو کھنگے جماعت کے حضرات سنچی نسو جماعتا مدرسہ آگی میں سنچی نو مدرسہ دا ادونا سیگی سے تو درکار نہیں اللہ تعالیٰ نحائی کے خرص دا عمل توفیق تو بینی بھی